وتی علاقہ ءِ نوجوان ءَ، زور بازار ءِ، مچھی مارکیٹ ءِ، فشریز ءِ، اے گلی انت، اے گلی انچو بوتگ انت، ادا سیوریج گورنمنٹ ءَ نہ داتا۔ السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی پدا ما شمارا یک پدا بادشاہ ءِ ویڈیو پیش داریں۔ پدا بادشاہ وتی ویڈیو تہا چے گوشگا ایں؟ مہروان چاروکاں، پدا بادشاہ یک انچیں مردمے کہ آ گوشی کہ من یک خوشگواریں مردمے آں، من چار امیر کندیناں و چار غریب کندیناں۔ آ گوشی کہ منی دیم کدی ہم نہ مجی۔ مہروان چاروکاں، مرچی چاریں کہ پدا بادشاہ کندینی گپ جنگا ایں یا سیریسیں گپ جنگا ایں یا یکی سرا زار گتا یا گلہ و زاری کنگا ایں، چے گوشگا ایں وتی ویڈیو پیغام تہا۔ ما شمارا اے ویڈیو ءَ سرجمی ءَ پیش داریں۔ امید کناں شما ویڈیو آخر تک چاریں اور اگر شمارا ویڈیو دوست بو لائک بکنیں، شیئر بکنیں، چینل ءَ الم سبسکرائب بکنیں۔ ہر کجا وش وش البتیں وشیاں نوت شما سر سائل ساچن باتاں۔ اللہ میاریں، بیایں چاریں پدا بادشاہ ءِ نوکیں ویڈیو۔ من سلام کئیں معراج واجہ شوکت ملوچ صاحب ءِ واجہیں بچارا۔ من چہ سر مردم ادا گوستگ ترا باور کن من سیگ ءِ سرا کپتگ انت کہ مرچی نوجوان ءَ اے علاقہ ءِ توکا، اے علاقہ ءِ بلوچاں بھی گوشگ لوٹنت، اے علاقہ ءِ ہمسایگ و ہمراہ بھی گوشگ لوٹنت کہ مرچی ما تربت ءِ مردم بوتگ انت، ما میر و معتبر باز دیتا، کس وتی کچے سرا سیوریج نہ بنائینتا۔ کہ مرچی من دات کہ اے خاندان ءَ میرا جواز شوکت منصب واجہیں بچر من دات کہ، کہ مرچی تی کرچہ جو نوجوان ءَ اے گٹر ءَ وتی کرچہ چہ کشتا برتا چا گلی ءِ توکا۔ ہاں؟ پدا بھی ٹچ کتا، یہ واجہیں بیاتا، پدا یہ مردم گوشتا کہ گٹر لین میگ انت۔ بلے ما سلام کہ میرا جواز شوکتارا، میرا جواجہ خدا انت۔ واجہ شوکت ملوچ صاحب چو تو واجہ ءَ کرزیت۔ منتوار اولی بلوچان، شما واجہ شوکت ملوچ صاحب واجہ بچہ میرا جنبی اور شما کرسا نبیت۔